انداز میلاد پیغام اتنا کہ خدا نے پھر میلاد کرو کہ نماز قضا مف نبی پاک کثرت سجود ربی جنت سے سٹنے مگر نماز باز خانس نماز قضا مف مسلمان ہو رہے وہ سنگت تھا کہ نماز کا پیری مجھ عبدہ صدارے جنت رسنگا تھا نبی نہ شہر تھی نبی نہ محل تھی نبی نہ مہربانی تھی لیکن خواجہ فرمائے تھے کثرت سجود واسے کاری مسکر نماز باز کیس دا دروغ تراک تین موبائلات دا دروغ آتا مچھن یوخان کنازیان تا دروغ تر دا پیدا تینا مخلوق پاک میلاد کبو نم کہ بس چھت فری ہو رہی دا خدروغ دا لانتی دروغ ترو حجم کپبو میلاد عمرم کپبو بس نوا دا خدروغ دا لانتی دروغ ترو مچھن موبائلات خفتو انتا تیکو رہا وپین اسی تسی دا خزوریش سیتا موبائل چی بوٹو تارے پیدا ہر تقریر ایک ایک میلاد نا 10,000 علیک دافتیان دا دیئے چی 50 کا میلاد ہے 50,000 دانا کمائی دیئے نا دا لعنتی دروغ تارے ہو رہا موبائل آکنے مجھے بچی ہو بپٹ چی بوتے کہ دا ان دروغ تارے رہا مگر الحمدللہ نا دامن دا ایتا تے پاکی اینو اس کا ننکہ سے پاتا ہوں کہ فلان جا کا دیسا نا گاڑی تیل شاقس نا الحمدللہ گاڑی مدینہ والات کاریم تے نا کلی برابر کریں گے کسے نا محبت شاگانے وانا مہربانی شاطر ننکا سے پاتن اور اینو اس کا کسے سے الحمدللہ پیسہ بیٹا مدینہ والات کاریم تے نا کلی برابر کریں گے دا بھی شرمک دا خدروک تر دا خرکنا ملا کو مرفس خالی خزن لگی تکاٹو مائے اب موبائل آتا ایتا تخفت و حیرام مرے سکتا انتا نازی پائی وہ پارے بس میلاد کر دیں چھٹا نوشو بابا ننداد میلاد پیغام اتنا کہ خدا نے پھر میلاد کرو کہ نماز قضا مف نبی پاک تھا کثرت سجود ربی جنت سے سٹنے مگر نماز باز خانس نماز باز خانس نفل خان نفل خان نفل خان نفل خان نفل خان نم تو نفل دینہ کا شان ہو رہے چھت مار پیچ کر رہے نماز عقیدہ تھی نفل فک نماز در سنت چپ فرض خوان رہے لکھ پیشتم مائنہ نن الحمدللہ نفلات و سنت تا تزیہ بندقاتے پیغام اتنا ہے نفل خوان بو نفل خوان بو انتے کہ نفل کرے اللہ نا توفے اسیٹس نہیں انگلاس فہات سستا وہ دے چو حیثیت تصف تینا اس تنگلاس حیثیت وہ نبلو حیثیت سے وہ دے پار محبت نفلی نماز اندونی دا فرض نماز کرے دا قرض سے خدا نا نازیاتے دا دعا میں خدا نا دا کرے سنی انت کمالس کرے دا سے فرض ہم پت کی شروع نفل خوانسا دا صلی اللہ فرما فک دا جوانو نماز سے بے پاننگا شروعی اللہ علیک اللہ نا دوستاک میں سنو افت نفلات حساب نے بیرے پیونی بچے حیران مریس حضرت علی کرم اللہ ویو روزانہ خوانا کا 1000 رکعت نفل نواسونا امام زین عابدین علی جدہی علیہ السلام 1000 نفل روزانہ خوانا کا اولیاء کرامک 1000 رکعت نفل خوانانو حیران بڑے سنی کی دا امر خوانانو مہارا بندگاہ کے دا درجاتی بریرہ اوف سے کہ خدا وقت دن چکک خوان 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 نن خلاص موفق لہذا میلاد والا برو کا کہنو خوش نصیب بس ماشاءاللہ نماز قضا کا پیش